ملګریان، ای ځینې باب څه تاسو وضاحت کوم کې نه هيا کلچر کیا کی شیر ہنس ہے چترال ڈے کیا ہس کلچر، اصل کلچر وتر پشینیا کلچر کیا کی شیر اسے چھ مذہب پک اسلام توری کلچر چھ مذہب کیا کی نہ تنها تنها جنری وشور ونو، مطلب پک ایک اسلامک پوائنٹ آف ویو لولتا بالکل ہے تو تقریباً اتنا ایجشونی دی ہیچ نری اس پا ہوش کرو، لیکن ہتے کلچر ہش کیا تو عام زندگی تو رہن سہن تو نشیگری پھک تو نشست برخاست تو تمام کیا کی مطلب تو تہوار بنیا خو کیا بنیا تحت کیا کی شنی تو ہتے تحت خاص کری ہتے تحت ہتے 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 جاو ہتے کلچر نی دی۔ مثلا ہش کی نا چترارو کیا ہوتی کلچر تم اس پر چترار کلچر کو پیسا ہش جشمی کی نا چترارا مشترک اشکیا کلچر نکی وشور بانو مشترک کلچر اسے، مطلب کیوں مجھے مشترک ہسے مشترک نا چترارا 41% پت 41-42% اسماعیلی کمیونٹی اسو، تقریباً 1% دی پھک زیاد کیا کہ سننا حدت اس پکرش راگینی سنی کمیونٹی روئے سن، باقی 57.5 یا 58% کیا کہ سنی حدت سنی مسلک کو کہ اس منک روئے سنی دی۔ ہن سے اس پر ہش حسین کی نا اس پر ہش حسین کی لگا شترار کلچر کی ہوئی حد سے ہترا لگا نہ کی میری اسٹیج گیار نہ دولن دینی نہ مطلب ہش کی لگا ہسے تو ہترا کیا مذہبی معاملہ تھنو کسان کیا یا تو ہش کسان کی لگا تو تان سورو ہت اشنری سورا ہت خو کے کی کمیونٹی سینی ہت تان سورا تو تان سورو مطلب تو تان سورو انفورس کسان شور ہتن ڈومینیٹ کو کوشش کسان ڈومینیٹ ہش کوری نہ بوئی کیا کہ تن کلچر شیر اتو ہت کونی کا کہ تشنری تو نو خوشی سن نہ ہس کے مذہبی معاملہ نو دشمن طرف بیسان تان کیوں تو آواز سا بشراتم دشمن طرف بیسان کیوں تو نو نس مکلا لکا ہرو کیا کہ سر ہانی بولی پتہ می ہس کہ چترال ڈے دی نبی چترال ڈے کیا کہ اسے ہے یکم فروری شروع بگبی یکم ہے جو فروری یلا یولی ولی من تام برداشت پیدا کر لی برداشت پیدا کوئی کو ہتی ولی تو برداشت کو سے تا برداشت کوئی حتی قسم بیتے تو معاشرہ چلی ہوئی تو ہاں سے لگا تا سنی کلچر کی سٹرکٹ پردہ شیر ونو اسماعیلی کلچر سٹرکٹ پردہ نکی حتی پردو کانسیپٹ تان کیا شیر مختلف کلش کلچر اسے جنری شیر تن نو بیکو تو چترال کلچر اس پر مشترک نہ ای استورغال اس پر پھکول شیر وشور ونو یا زیادہ زیادہ خوارا تو ہسدی اہ خور یو خور باقی اس پر کیا قدر مشترک نو کلشن کلچر خور وشور ونو اسماعیلیو کلچر خور تو پتھک مناو کرو کہ مناو کرو نا کی تاسو یوتی تو پھندی کا کیا اشناری کرو کنو گزون because stage کیا ہے اسٹیج کی کیا ہے شیر اج جولو ہاش تو میں کہ نفس عجیب کہ الغانی ہے رکھیو تو ہے رکھو اے بات تو ہت الغانی نہ سو گلی پشاور آسوس تو ہترا مجبو سان دیا تو پیسان دیا تو درمان دی ترا سو تو شاپی سورا جوتی ہترا تو یا تو تنخان کیا کہ اس دین ہت صورت مدد پاش گلا کا تا گزار اوقات بین بجور یونیورسٹی تو الغانی سبق رسان جوگین تو الغانی مجان دوزان تا تمام معاملات تو کیا کہ حت الغانی سورا ڈیپینڈنٹ تو پوچھ وقتان صورت انتہائی زیاد ڈیپینڈنس پر کی میں نمبر یا فلٹر ولا وطنی كان شريعة ذات كي تخلك الغاني نخو كي شنريا هل وبس قرآن جسم الغاني ترى هاي الغاني ترى هاي بس كاي كراچي واسمينا كراچي كاي كي سمي ابراهيم بس هاشو تار هاي شنر سوچ کرو کینا شترار کیا کی کراچی نو گیا شترار ڈیپینڈنٹ ٹوٹلی پشاور سورا الغانی سورا ڈیپینڈنٹ هذا کیا کیا یعنی کو عدد مطلب ہاشی لگا ہتے ہتے اشنری کیا کیا کونین ہتے اس پر چترا کیا کہ معاشی معاشرتی معاملات بنین نہ اس پر ڈومینیٹ کو کوئی سن تو اتنا سا تنہا بیتی لگا ہنی صبح تو تا سا تنہا بیتی اج تدا سا ہلو ہتا کا کہ پرانی اوتنا کہ تو اخبار نوشنا پاموش ریاکشن ہوتا۔ کم از کم عقلو استعمال کوری، پھوپھو کھاش معاملہ کرو کی نا کیا کہ ہسے مذہبی فنکشن کی بے تو تاں مطلب سیرت مناؤ کو سنا تو مطلب خور کیا مذہبی کی معاملات کو سن مشورو انو ہترا ناد رسن تلاوت کرو، ہترا خور کیا معاملہ کرو بیکو ہتے اشتنان کیا کشنی ہترا گیا ہترا گونی بیکو تک تو کیا کشی تو تاں سورو تاں پادو زبردستی تاں برقو التی اسماعیلی سکھا کریں کو نو بوس کیا تو تان برقو التی وشر ونو زبردستی کلاشو سکھا کریں کو نو بوس یا تو رو کہ نو ہت ہت روی تنو وشر ونو او کلچر او اٹوین جب مطلب نیسو کیا آبادی ہے کیا حساب مجدن نہیں کیا دنیا ہلو انتم وا ہلو اش کیا خوش نو کری ہم نے پتہ مطلب نوشتام یہ کیا کرتا یہ کیا کرتا ہتے لو اس کو سمجھنو ہے جو لو ہے کہ ہے سورایو MPA اسوبسا اپرو کیا ہوردی بسا حوصره حالت الدمی خوشور بسا ابلو دفعہ مخل اپر تنها MPA بھی زي ہتو دن نا قدم کوئی اسم کیا ہوتی ہائے ہائے سورایا رمیان کیا ہوتی بائی بائی سورایا رمیان کیا ہوتی معمولی اشناری آچے ہسدی ہر فیصلہ اترے بھی ہر فیصلہ گئیں گی ہتے فیصلہ کو تو اسم کی اختیار تنی کی حق تنی ہے unless and until کیا سے اتے اشناری پچن فنڈنگ کرو شو ات فنڈنگ کو کس نو فنڈنگ نو دوی دکتو کی تام نیشی تاو لکه زبردست هته لکه اسماعیلی اس کیا نامینی یوالی ولو خیال و قرق روی هته تو هترا ریس کی تو لودی کو اسا هتن خود سپرسارو نو وطن دباو کسان دباو کوری اسلام نیگی اسلام دباو سورا کہ اشناری نہ اسلام پھیلاو بھی شیر وشر وانو نہ اسلام ہرو کے کنسپٹ شیر تو کیا قسمہ لودو شترو کلچر کیا کیوں کلچر اسماعیلیو کلچرا سنیو کلچرا کلاشو کلچر ہس مشترکہ کی شی ہس تاں کرمو کوئی تو تاں کرمو اترا کو تک اترا بغارو نو گیان وشر وانو ہس کی گناہ بھی تو اترا مو افغانی اسم سب یوگیاں تاں کندور دفعہ دوستانی کیا رخصتمیاں ہوٹل موٹل ہیں تو کی مطلب اش کی لکا ایتان لوٹ لوٹ موشی جو کنی تو افغانی مقابلے اتر بھی مت ہیلو تو افغانی کیوں آیا افغانی ہاتھ تہا کو راسو کو ہے کو ہر ای اس نے معاملہ معاملہ مجھے اصور جبکہ یورو الٹی تو دوسان اج تو نفرت کی تو گزان اج تو جگہ بھی حال بسان تو دکانہ کرم کسان تو دورا کرم کسان تو ڈرائیور تو فلان بسان تو وشور ونو تو تمام معاملات مشتو اسوس تو فیکٹری تو کرم کسان ہتو معاشتہ تو امامات کسان ہتو استاذنا سا تو مطلب ہر ڈاکٹر بسان انجینئر بسان تکا صورت ہے نو دشمان دی بوسان کیا ہوشل بود your کیا ماشرین براگ دین یار ہے کیا قسم لوپسا مطلب ہم موش کیا گلو ہوئی ہس ہس چالو نہ ہوئی اور ما کیا ہبا کہ ہورو کی کو کو کی سوریا ابا تو شادی حلال تی کروم دی سوریا ما باند کرو ہر کیا طرح کی تو تو تخل اللہ کا ابا سنیے سمر کو تو ابا تا اختیار تت لحاظ کو نہیں کیا تت ہے روئی کا کیا سن عزت کو نہیں ہتت ہے جگہ مطلب اش کی جنجال پیدا موبایل ہے ہتے اس نے خیال کو نہیں خور اس نے خیال کو نہیں تا کوئی کا بختوی نو رو حضرت دور بغا یہاں سے کوئی تو انڈیپینڈنٹ دینو تو ہے اس نے سورا کی عورت نہ ہش دباؤ کیا رو پھک کیا کی ہے اور I am F کو پیسہ سب دنیا نہ ہتو اس پر دنیا تو ہتو نو دنیا میں تو کی دنیا آسوس یار کوس لوز کی کلچر لوز حسب مطلب پاش کی لکتان پھانی ران بیگو تان کینم آئیس ہاکی کویان فٹبال ٹیم ساوز ایران ای کیا ساوز ایران ہسے ہتو کلچر ہتو کلچر اسم کیو ہتو کلچر ات بارا تو اتنا اچ سورا مطلب اتن کو سکیا حاضر امام ریان حض امام تن سورا سو ہسے تو ترے کی ہے نے کورا ہے نے مکر تو سنی امام ہتو سم مطلب ہتو ہتو کیا انسٹرکشن دوسا تو کیا غنڈا بدماش ہے تو نو خور روی کا دکی ہے برا دنیا ای رحمان تن نو ونو سدی کی دنیا کم از کم ایموش دماغ استعمال کر ہسنا مطلب ہر ہسا ہر ملٹی کلچرزم چترا شی کیا مطلب اش تروی تروی بلکہ ابا شیخانہ کی تن بات امی شیخانہ وطن ہا کلچر۔ افغانی اسپا نیسو 91% افغانی اسونی، دروس پورا ارندو پورا افغانی ہتان تہاں کلچر۔ هلو وش نکو من بس اسكي سيدا صدلو اسكي هو لك rocket science هي تو دماغ نو گیا کیمیر کیا ہے ترا، مطلب آتے کیمیر ہوتے کہ ہر مطلب کیا ہتو خاطو ہر سینسٹیو بیو چترا کے واقعات بنیان زینو واقعات حتى او ویڈیو بسسم شیر کو من تام شیر کو ماسو کے ڈائریکٹ تو کانو ترنی کیا وشور بنو ہتو تام ہزار رویان سنتوری اج مستر ہتہ خلاف الو کونو دمی چترا جوگینن ہوا گی ظلم بین اتنا سورا ہتہ برا سورا یا کول نو ہے اس کیا کیا استے اس پا مطلب کیا نام اس پا وزیزاده صاحب از کات سورا قرارداد دی پیش کوری سے تو مزید ہتو اجنبی کیا سو کروں کوری ہتو پورا اتو کیا کہ قانون اندرین یانگیتی اتو امپلیمنٹ کو سورا یا کون یا تو دشمان تا دور شخص و تا دور پورا هلو پراوتا نو هتو دی ای مطلب ای غیر مسلم موشد هتلو پرای تو کوری کو باشو کو ہوش نو کوزان وشور وانو هرا بیهاش کو ایلا کو هرا ہوئی بیکو ہزاروں روی کترا نشیستنی ہاسے تام بوکو گنی اترا نشیستے تا بوکو گنی اترا نشیستے نو ہترا ہتے کمور سم کے کی افغانی لودی بے اس تا جورا نو خو کو جور چترا ای کلچر نکی۔ We don't have a one single culture. اسپا تروی کلچر چین، تروی کالاش کلچر، اسماعیلی کلچر اور سنی کلچر۔ کہ بات رہا سے ہر کیا کروں اور کوشش کوم شادی حالا کوم بھی کو تے سرایا ممنا قرار کی کا کوس کیا کی برو ہے ات تو کلچر اندرنی تو اجازت شرای تو نانتر تو اجازت دیری بینی کیا کیا کوئی اترا کی تھی کہ کیا کیا تھا کہ چاند بھی پھنے رہنا سا دو مذہبہ دی مخالا نہیں کی ہتو کلچر کیا کی اس پر کلچر اسم اختلاف شیر اختلافات شنی کینو you میکو ونی باسی سب اس کی یاد نو میں یاد سب کچھ ہتو سروائیو کو چترا کہ اکثریت تا پسی بھی دی اچھا ای سورایا رنگی چترا انتی کیا شیر ہرو کرو چترا مطلب سبزی بھی زمانو بو کیا بو اے موج ہسے کہ کلر شام پھونی کا تا تا کل چترا کلچر شو کو ہتو غو مطلب اش گلا کا لولو جورا رویا گونی اقلو تے استعمال کرے لیا ہرا ہتگین کوسان کی توتان ہتے کیا کی رسم و رواج تو طریقہ شن حتی خور رویان پاشیگ مشکزان خور رویان افغانی و پنجابی و خالی و ایکیو چترا کو تو کیا مقصد تا کیا ہوئے تو چوچی کالاشو کیا نام ہے چوموس کو کنولا کوسا چوچی تو پا کول تان سور دو سا کیا کھا پا تان پا چن دی ہے شٹل کا کو تان کا کو جنگی سا کیا اے موش اے ہاش نو بوئی کیا اے ہوشا گیور پھو ہوشا نہ ہسے ہوشا اسو نہ پسا ہوشا اسو ہسے دی کیا ہوشا نو غیر قانونی ہورو کوٹا ہورو مطلب اوتان کی چلیں جاتا مرو عوام معاملہ تو تاں پیسو مود چلو تو اچھا ہورو پولیٹیسائز کری سن مت گینگی رپورٹ تو یہ لگا ای موش ہتے چترال ڈیو مناو کرے بھی ایسے مطلب پورا تو کو روڈ مخالفت کا بھی مطلب ہاتھوں بھی کو ہاتھوں سا بد لگانے کو بچے ہیلو دمی تتان پوری کیا بیان تا سورہ ایک تو کیا اسماعیلی نو او تتا تو دیانی you know تمام پورا شی پردہ ما بجاو مطلب کا کی بانی تو شلی بھی السلام علیکم وعلیکم السلام کچھ برار کچھ لوٹ کو تو تات تان رہنی سقط دی لوٹو دی تا ہتر ہے پابندی قرشن تا کلچر قرشیت رود وار خطابی کو کیا ضرورت ہے رویا مشکو تا کیا ضرورت ہے کیا تا کور کو باش کورم شنی ہتنا کرور کی چطور پابندی لگو بیرو شادی بھی رویان سر ظلم بیا قتل بیان روی یوگینیا بزمینیا۔ हते पाबंदी লাগে কোনো পুরানো পুরো কিয়া করি দি ঠিকঠাক করিয়েছে তান বাসা কিয়া করে লিখি হাতো ইনফোর্স করুক सही तरह का করি। तो अलगानी उसरा डिपेंडेंट, टोटली तो अलगानी उसरा डिपेंडेंट, ता ज़िंदगी तमाम दारो मदार अलगानी सुरश अलगानी रखो है, अलगानी रखो है। सो हमी लुआन दिया का कराची और सुमी पिसा हुजोर वानो तदा पता नहीं कि पिशावर क्या मामला बयान छतरा तो कार इशनरी बयान छतरा कारोबार का ता बुनिया ता तमाम कारोबार क्या एक नहीं सब अलगानी होता है। हमी लोग कुर्बान मुकुर यार अब्बास करूँ को मैं हमित क्या है ना हमी लू हमित ई पैसा बख पैसा कर लू दिनो हमित हमित पूरा कानून दुनी तो हा सुप्रेस को नो बोस तू ना इस्माइली दबाव को बोस ना सुनियो दबाव को बोस रो नो ना इस्माइली सुनियो दबाव को बोस हतो तान कल्चर शे कल्चर भी को हतो के सर्वाइव को हतो के जिंदा हाल भी को हक नहीं गया तो हकूक तो जगन जरा तो हतरा कुरान तिलावत करे तो मतलब पाश की लगा तो और नातखानियों मुकाबिला करे क्या क्या रो थेस तो मजहबी होई नो तो तुम मजहबी तकरीब और क्या हजर रो कल्चर असे दिनो कोई की कल्चर तो ता के तब सब का इलू में ना ते तमुज असु बस माइलिया कल्चर के वो को में नफसा छो हाँ से परवारी पथक करो तो वत्ता सुविधा हतत किता लिहाजो कोन्या तद लिहाजो करो लिया ताकि हाश नहीं की तू तक बोडा लगनो लागे सुनी रो रो नो किबे ई मोजमत किबे नौ बदल करो नौ बदल को किबे ता तो नौ बदल करो तू दिला का सुनी क्या करो ऐसे इस्माइली मगर हम ख्याल की कि रोया सुनी है तना से ओना से कतो सर पाबंदी लगे है कि मेरे ना सर पाबंदी लगे कोनो को सर सुनियान योगिनी का के इस्माइलियां सा ज़्यादा सुनी है टिक टॉक का मासुबता साथ दी कोनो को मियान मत एक कमेंट नहीं उसी कोनो मुझे मत नहीं की ता मुझे आता आता इस्तिताअत या काबिलियत ता मुझे नहीं की क्यों लो तू तो 42% आबादी दबाव को सा तू क्या छोरो सी तू क्या बदमाश है मंगल बगा तू مش أرما بسم الله كون نشوف كي رويان نا تاس هانسا تدور بغاي بوشي كي بيك باو شي هانسا خباب کو ایتو جوکینا هاي بیزت بیم بو رو نو هر کوستان حق شتو زنده حال بی کو تو سم حق شیر هستان طریقات او کوروي مطلب شتره بی کی کلا چترال ٹھیک کو छतरा भी कर हायु असुनी निसु आबादी क्या है कि असु 40% आबादी कम से कम 40% आबादी छतरा बेरी असु फकोल देव तो छतरा तुम्हारे को तो के मतलब क्या हो हतरा शाख पे जमानु बोनी रखो शाख हतरा पे जमानु उन लोगाओ के अलानी अयार या चित्राल देव लोगाओ क्या गरीब बुनिया काहरा नो बोनी चित्रा जुना लिया हो बुनिया के रू मतलब चित्रा का ओइनी मोश चित्राल देव लोगा बुनी तो नो बीर دولاش تكو بچ بير الدولاش تكو مشترك اشنري وصح تمام الدنيا دولان دنيا هذا دور بغاية هذا كم كم موجودة دوره تكي كي رويا سني حتى سنتو بش هذا دور كي سقس رقص النوجوان سني تو هران دي لاگا لوٹ اوشتنا هران شيء چترا آय سم باند لا کو تب قانون بتا ہو سکا کو بوسا تو تهلو ديك غير قانوني تان تتكا دياو إنغا دي نبي تامي ياي هنسا ودو पैसा ودو پوك يوال دوي پتو شادي هلا كوس دو باند کو كي ولا غينتا کی میر تان زپان پش کا اسماعیلی کی میر تان زپان پش ہے تے کوسی پھا پھا بغور بي تو سے پھا بغور کی میری یار ایبال تان زپان پش یار سونی موگه تو کی گوسان تان برقو انجه تو پشتین پا اشکو یعنی بوي هادي سپا کلچر رو ای پوشتا هات ایوالی پردانو کوری پوشتا بوي هات اشتو ایوالی برقا پودوی پادا بوي هات اشتو کلاش بوي کلاش پانی رت را چزری کلچر اس اهر حالتی تو کتاب اون پاغونی رویان تا کی تحت کلاش هم پونیمیان کنم اهر حالتی. کیا تو کیا جوڑ سے کیا ٹھسراری نو نو کیا سے انسان نو کیا نام شاندور آلتی اغانیو کی معنی سر تو بیشوسان تا پورا تا حساب تا پورا شی تا کیا کرو کیا ایک دنیا نہ جان پالی تا دنیا کے غریبان یا سنی ہسے شتراری کا کیا سنی ہسے کلاشو کوری چی ہو کیا نام صفا ایتوز دی ہسے شترار ہسے صف تانا کی طور طریقو اترا کی پیش کو بونی کورونی کورولی دی اے بدماشی کرو لاؤ تو فضول بکواس کیا کرمو کرے یا تو کو نبی تان دور حکومت کیا آتا ہم سا شو خرابی کم کم ملالتا میں رشوت بزم بوجتم اج تان جامع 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 معاشتو نیچے تو مزمت نو آتا میں تان ہش نو تم کی لگا اس پر رشوت دی اس پر رشوت دی تن ای پر دشمنان رہا هذا ویدیو بسبا شما هذا اجلاس ویدیو فضول کیا لوگ کم بحث نه ایبری بلو خیال کرو لیکیا تو تا تھوڑا امپوز ہیں درمان تو مخالفت کو مخالفت آج تک کہ بڑا سناؤ تو مطلب ہش کی لگا یہ کیا کرو آیا سے وار خطا کہ ایسا سو ایم پی اے سا وشور ونو اسا ہت لو ہوش کوری مطلب ہش کی لگا ہتا لو دیگو جگہ اسے دشمنو پوشی وار خطا بھی لگا اسے مطلب اے ہے نو بو کہ اس باند بو یہ کی روش بو یہ کی موش بو مجھے ہے قرمان سے ہر چل نو بو کہ اے ہاں سے ہر والی مطلب پاش کی لگا تا پوشتو زمانہ بغائے کیا ہے کہ کیا ہے کہ تما کیا ہے کروش تمی دور بیشران سے وشور وانا تامو محبت سر ہائی بل کیا کیا ہے کہ بہتر طرف بغور نو گن مو مو سخت مو۔